بابا ڪيميڪل زنده باد لڳو پيو آ. ماڻهو انڌا دل مڏا دل مرن اسان جي ٿا. اسان کي وري پنهنجو ڪم ڪرڻو آ. ها آئون نمو ٺاهي موڪليان ٿو. حاضر حاضر. ها. ها. خبردار! اهي ته ڪتا سنگهندا آهن، تون اهو ڇا پتو سنگهين؟ خبردار! منهنجو نالو آهي سروٽو. مان اهڙو ڏيندوسانو مروٽو جو اصل مايون به ياد ڪونه ايندو. سپاهي صاحب، کير ڍڳيء جو آهي، سونگهي ڇو ٿو؟ مون کي رپورٽ ملي آ ۽ مان پنهنجي نڪ جي ليبارٽريء سان سونگهي اندازو لڳايو اٿم ته هن ۾ 20% کير آ ۽ 80% ڪيميڪل آهي. ماڻهن کي توهان انڌو ڪري ڇڏيو آهي. هوٽلن تي عام جام هلي ٿو هيء. اڙي ڀليو هين، ڀليو هين موڳا. ڏسين ڪونه ٿو، انڌو هين. تازو تازو کير ڏهي آيو آ ڪارو. ڇا جوڙي ڪيميڪل آ؟ اعتبار ڪونه ٿو اچي. شريف ماڻهن تي ويٺو ٿو الزام هڻين. اعتبار تڏهن ٿئي جڏهن منهنجي نڪ جون ناسون نه ڦڙڪن. مان وڏو ناسوري آهيان. مون کي لڳي ٿو ته توهان مينهن کي ڪيميڪل ٿا پياريو ۽ اهو ڪيميڪل مينهن جي پيٽ ۾ ٿو وڃي ۽ پوء جڏهن هو پاڻي پيئن ٿيون نه انهي پاڻي سان اهو ڪيميڪل ملي ٿو وڃي ۽ پوء کير ٺهي وڃي ٿو، پوء جو مينهن جي ٿڻن ۾ پئي. اما، تون پوليس وارو آهين يا جانورن جو ڊاڪٽر؟ ڊگري ڪهڙي اٿئي؟ ڊگريون قانون جون اٿم. مان ڏوهارن جي پٺيان ائين لڳندو آهيان، ائين لڳندو آهيان جيئن شاهه دلدار مڱڻهار فقير ڪونهي اهي دل ٿا وڄائيندا آهن. ڇا سمجهندو آهين؟ اڙي ته پوء هن مهل تي هٿ ڌوتا اٿئي؟ خبر ناهي، رات جهنگل جي خيال تي ويو هوس، پوء الائي هٿ ڌوتام يا نه. اها وردي پيل نه هجي نه، اهڙا هي چٻا ٻه ٽي ٺوڪيا. اڙي غلط رپورٽ توکي ملي آ. ڳالهه ٺهي نه ٺهي، هٿ ٺوڪيا ويٺو هوندو الزام هڻي. هڻي اسان پنهنجو مينهن کي ڪيميڪل پيارينداسين. هتي ڪيميڪل جي ليبارٽري آ. اڙي هو لکن جون مينهون ٻڌيون پيون هن. هڻي اسان مينهن کي ڪيميڪل وارو زهر پياري مينهون مارينداسين ڇا؟ معنيٰ منهنجو نڪ نسورو ڪوڙ ٿو ڳالهائي. اهو نڪ ڪنهن ڪم جو ڪونه اٿئي، ان کان ته بي نڪو چڱو آهين. منهنجي ته صلاح وٺي نه ته نڪ ڪپرائي پلاسٽڪ جو نڪ هڻائي ڇڏ. هيڏانهن ٻڌو، اهي پلاسٽڪ جا نڪ به ٺهندا آهن ڇا؟ اڙي نڪ ته ڪا شيء ئي ڪونهي، اڄڪلهه بابا پلاسٽڪ جا سڄا سارا بوتا ٺاهي دڪان جي اڳيون ٿا هڻن پيا. اڙي ها ها يار، پوء مان به پنهنجي پاڻ کي سڄو پلاسٽڪ جو ٺاهيان. پوء ائين پيو ٿيو ۽ ڪنهن نه ڪنهن دڪان تي بيٺو هوندس. ها ها، توکان اها پوليس واري نوڪري زور آ. وڃي مينهون چار. سڀاڻي اچ ته مان توکي پنهنجون ڍڳيون ۽ مينهون ڇوڙي ڏيان. اهي چار. بس يار، اڌ مغزي آهيان. ڳالهه مڙئي ٿوري دير سان ٿي سمجهه ۾ اچي. پاڻ هلون ٿا. چر، اچا. اي ڪارا، هي ته مون کان به چٽا. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.